السلام عليڪم ناظرين سنڌ جو خبرن جو سلسلو جاري آهي توهان سان ميرپورخاص مان خبر شيئر ڪندا هلو ميرپورخاص اڳوڻي M N A ۽ Pakistan Peoples Party Mirpurkhas جي ڊويزنل صدر پير آفتاب حسين شاهه جيلاني جي ڀاء پير شفقت حسين شاهه جيلاني عرف جاني بابا جي وفات تي پيپلز پارٽي جي M N A Nafisa Shah Jilani house تي پهچي ساڻس تعزيت ڪئي. مرحوم جي مغفرت لاء دعا گهري. ان موقعي تي پير حسن علي شاهه جيلاني، پير نور حسين شاهه جيلاني، پير عزت حسين شاهه جيلاني، پي پي جي senior Ajiz Dhamrah, P M A Syed Zulfiqar Ali Shah Khairunisa Mughal, Mir Hassan Dhokai, Abdulsalam Memon ۽ Ishaq Narejo کان علاوه ٻيا پڻ موجود هئا. وڌيڪ خبرون ڏسڻ لاء وزٽ ڪندا اسان جي web site www.sindhajraknews.com.